تربت ءِ جہمند شعاب الدین ءَ ہوار بلوچانی گار ءُ بیگواہ کنگ ءِ ہلاپ روانکے کشگ بوتگ۔ روانک تربت پریس کلب ءَ چہ در اتکگ ءُ مین چوک ءَ مچی ءِ دروشم بدل بوتگ۔ روانک ءَ چک ءُ زالبول ہم مزنیں کچ ءَ ہوار اَنت۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ شعاب الدین 13 جنوری ءَ سنگانی سر ءَ چہ دزگیر کنگ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ سپریم کورٹ ءِ ججز ءَ ہوار یک جوڈیشل کمیشنے جوڑ کنگ بہ بیت۔ تربت ءِ جہمند شعاب الدین ءَ ہوار بلوچانی گار ءُ بیگواہ کنگ ءِ ہلاپ روانکے کشگ بوتگ۔ روانک تربت پریس کلب ءَ چہ در اتکگ ءُ مین چوک ءَ مچی ءِ دروشم بدل بوتگ۔ روانک ءَ چک ءُ زالبول ہم مزنیں کچ ءَ ہوار اَنت۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ شعاب الدین 13 جنوری ءَ سنگانی سر ءَ چہ دزگیر کنگ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ سپریم کورٹ ءِ ججز ءَ ہوار یک جوڈیشل کمیشنے جوڑ کنگ بہ بیت۔